салом бинандагони азиз, манзури шумост қисмати дуюми даври ниҳоии шоу барномаи озмунаи Парвин. Дар ин қисмат ба мисли қисмати гузашта иштирокчиён дар танҳоӣ баромад мекунанд ва пас аз баҳогузории доварон ғолибони шоу барномаи озмунаи Парвин дар соли 2021 маълум мегардад. سازی وطن وطن روشن با مثل پروین پروین دنیا با هم شود رنگین مایم آینده سازی وطن وطن روشن با مثل پروین با مثل پروین وطن جهان و جانی ما وطن دل و زبانی ما ترانه خوانی کشوره سازی وطن وطن روشن با مثل پروین پروین دنیا با هم شود رنگین مایم آینده سازی وطن وطن روشن با مثل پروین حاضرین گرامی و بینندگان عزیز، داوران دوره نهایی شو برنامه ازمونی پروین را برایتان معرفی میکنیم. نظریان عابد عادلزاده، هنرپیشه شایسته تاجیکستان، معاون اولی وزیر فرهنگ جمهوری تاجیکستان. میرالی دوستیف، هنرپیشه خلقی تاجیکستان و رکتر کنسرواتوری ملی تاجیکستان به نام طلبخوجا ستارов. عبیدالله رجبов، هنرپیشه خلقی تاجیکستان و ارباب هنری تاجیکستان. شاهزاده رحمتاللهیوا، اعلوچی معارف و فرهنگ، مدیر شعبه خореографияи کالج خореографии به نام ملیکا صابرова. امیربک موسویف، رئیس اتفاق کمپوزیتوران تاجیکستان. علیم جان صالحزاده، دیرکتور مؤسسه دولتی ارکستر دولتی سیمفونی نزد دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان. اولین شده به صحنه پروین میرسعید قیوموف هنرنمایی میکند. مرحمت. میرسعید، شما البته در دور نهایی شو برنامه ازمونی پروین قرار دارید و باید تا این برای به این دور آمدن شما باید زیاد تمرین کرده باشید. میگفتید که تمرین های شما چگونه صورت گرفتند؟ من طوری 2 ماه می شود که در دانشکده صنعتی به نام استاد میرزا ترسونزاده پیش استادم میرزایف اکرم جان مشق تمرین های زیاد کرده و امروز با تیاری جدی آمدم. هنگام تمرین ها شما اگه مشکلی میکشیدید در اوج سراییدن سرود؟ بله، مشکل ها بودند، در اوج ها بودند، در پایان ها بودند، ولی ما با استاد میرزای فکرم بسیار مشق تمرین ها کرده و همه آنها را اصلاح کردیم. ما نیز به شما برای کامیابی تمنا میکنیم. عین زمان شما را در روی صحنه انتظارند. مرحبا. ایداماد یا
аввалу саломи худро ба устодон ва ба аҳли толор мерасонам. ман қаюмов мирсаид ҳастам, донишҷӯи донишгоҳи миллии тоҷикистон. имрӯз ман суруде ба номи саодати ватан ки шеъри сафар аюбзодаи маҳзун ва оҳанги устод амирбек мусоев мебошад, мехоҳам пешкаши шумоён гардонам. وطن صفای گلشنی مرادی ما، امیدگاهی صلح و اتحادی ما، امیدی تازی نسلی با سعادت است، امیدی تازی نسلی با سعادت است، سعادتی تو باشد از سوادی ما، سعادتی تو باشد از سوادی ما، بیشتی ما توی بیشتی ما وطن، سعادت از سرنوشتی ما وطن، بیشتی ما توی بیشتی ما وطن، سعادت از سرنوشتی ما وطن، تو مادری وطن کی ناز پروره، پدر توی بود در پناهی سروره، دی سروری دلاوری افتخاری ما، سری بلندی سروری دلاوره، بیشتی ما توی بیشتی ما وطن، سعادت از سرنوشتی ما وطن، بیشتی ما توی بیشتی ما وطن، سعادت از سرنوشتی ما وطن. نیهالی بختی نسلی آریانیه، اومدی تو اومدی زندگانیه، بیمان کی خندد آفتابی اتحاد، نگاهداری صلحی جاویدانیه، بیشتی ما توی بیشتی ما وطن، سعادت از سرنوشتی ما وطن، بیشتی ما توی بیشتی ما وطن، سعادت از سرنوشتی ما وطن. تشکر زیاد، موفقیت با شما. در کلکتیو هنری انسامبل نوروز فعالیت دارد یا نه؟ بله بله. بسیار نه. سلامت باشد، موفقیت. мусо пас аз чанд лаҳза баромади шумо дар саҳнаи парвин дар даври ниҳоӣ оғоз меёбад, мегуфтед ки тамринҳо чӣ гуна буданд. оё скрипкаи шумо ҷур аст? бале, скрипкам ҷур асту тамринҳо он қадар сахт нест. барои чӣ? вақт каме кард? аз сабаби вақт кам буд натавонистам дуруст ва зиёдтар тамрин кунам. ба андешаи шумо
کم تمرین کردنتون در بالای صحنه و شما تاثیر میرسوند هنگام نوازش موسیقی؟ بله البته. سلامت باشید. ولی به هر حال ما با شما برار میخواهیم باوریتون رو در خود سخت‌تر کنید زیرا که این زمان شما رو بالای صحنه انتظارند. خوش آمدید. سلام علیکم. من عبدیف موسی از شهر نورک هستم. در مکتب موسیقی به نام میرت‌الله عطایف تحصیل میکنم. امروز آهنگی که من پیشنهاد شما میکنم آریای نیکولو پاگانی میباشد. موسی یک سوال دارم. از همه آهنگ خودت وقتی که انتخاب کردی برای چی انتخاب کردی همین آهنگ؟ برای چی؟ معقول بود. معقول تمام؟ آهنگ لیریکی بود. برای همین آهنگ معقول شد. معلمه هم گفتن آهنگ نغز است برای هم. میدونی برای چی من این سوال دادم؟ برای که وقتی که تو می نوازی همون حسیات از تو باید که ما بیاید. فهمو؟
بسیار خواهش میکنم وقتی که آهنگ گوش میکنی باید که وای آهنگ از آن نیکولا پاگانینی نه از آن تو باید که باشد من از تو همون نازکی و همون نفاست و همون زیبایی حس کنم نه اینکه فقط نواختم فهمو جانی من تشکر موسی جان ما یک مدتی یک چند مدت است که در ارکستر ما کار میکند من همین رو گفته میتونم که در ارکستر کار کردن در نشستن در همراه با دیگر مطربان نواختن این دیگر است و وقتی که به صحنه میبروی همچون سلیست این تماما دیگر چیز است و اون چیزی که استاد داوید نظرف گفته استادند همون موسیقی را رساندن در کار مفهوم موسیقی اون چیزی که حسیاتی که همون چیزا می نوازی نواختنت به گپ نیست اون چیزی که صداها تازه است این خیلی صداها بسیار در این سال این خیلی تازه نواختن این علاقه یک مهارت کلان است برای همین وقتی که تو صحنه به همچون سلیست میبروی نشان رس شدنش در کار و بعد ارتیستیزم البته باید ارتیستیزم باشد چون که در ارکستر نشستن و دیگر کار است لیکن وقتی که تو یک خودت میبروی علاقه تو خودت معرفی میکنی فهمم موسی جان آمدی کورتوبا سلامت باش موسی تو خودت آهنگ ایجاد میکنی بعضی وقتا ها چی ایجاد میکنی فرض کردیم یک آهنگ کردم اون رو با کنی همونو بازی کن تشکر میدونی چی حضور اینجا استادا گفتن متخصصا گفتن شما کسی که نباشد بزرگترین آهنگ کمپوزیتور جهانی بازی میکنی شما باید مؤلف باشید این وقتی که شما بالای صحنه یک آهنگ بازی میکنید این علاقه مال شما است اینا اگر تو خودت صاحب همون موسیقی نباشی این مال شما نشود اگر مثل که لباس داری مثل که اسباب موسیقی داری که مال شخصی خودت است اگر همین نمی خیلی حس نکنی و نمی شود بچیم اینجا گفتن درباره ارتیستیزم یعنی که همین هنر شما همین است و درست است که در ارکستر وقتی که میشینید همه شما یک تن هستید در ارکستر 20 کس باشید 30 کس باشید شما یک تن هستید بالای صحنه همون بهای دارد و در ارکستر هم همون بها است یعنی که همه شما یک تن هستید اینجا هم یک تن باید باشید اگر موسیقی حس نکنی و حسیاتت خطی معلوم نه ولی من گوش کردم اما پاگانینی برای خودت بیگانگی میکرد انا خیلی من میبینم که بد نیست نواختنت مسئله های تکنیکی بد نیست از نگاه من تشکر رحمت خیرالله شما در برنامه‌های پیشتر نیز قید کرده بودید که دوره موتاسیا رو می‌گذرونید میگفتید که به اندیشه شما در وقتی که در صحنه میبروید آوازتون چگونه میشود چه خیلی که پیشتر در صحنه میبر اومدم صدایم در وقت عوض شوی بود همین زمان کمتر مشکل بود با من سرود خوندن حاضر باشد که خیلی آسان شده است با من چنانه که دوره آخری موتاسیا رفته ایستاده است خیلی از این خرسند هستم و به نهایت در هیجان هستم الکه شما رو به صحنه دعوت میکنند ما به شما برار میخواهیم
аввалан салом, хайрулло муродзода ҳастам аз ноҳияи исмоили сомонӣ. суруде ки пешкаши шумо менамоям, суруди Григорий Лепс, ном дорад «Вьюга». За окном ходит зима, снег, белый снег, ночью и днем. И меня тишиной сводит с ума. И опять не уснуть в доме пустом. Тихо саваном белым вьюга домой укрой. Где-то ты засыпаешь, где-то, но не со мной. Вдалеке ходит февраль, ему, как и мне, сон не найти. Там вдалеке никогда ты не поймешь, где-то так и со мной, так и не узнаешь ты. Кружит белая дуга, тихо ходит зима. Слышишь, как замерзаю снова я без тебя. باش آفرین باشه جون. تشکر. کجا تحصیل میکنم گفتی؟ مؤسسه تحصیلات میونایی رقم 13 و همزمان مرکز ایجادی کودکان و نورسان نوحه اسماعیل سامانی. با کی کار میکنی این سرودهای؟ ظفر عبدالعلیموف، قربان علی سیراج. بسیار ناز، بسیار ناز. از اول تا به آخر بسیار خوب در یگان نوته ناجور نبود. تشکر زیاد.
یعنی که همون راهی نفس، تلفظ سخن، مدنیت نطق، این چیز بسیار خوب اجرا شد. فقط در بعضی جاها همه وقت بالای ناطاقت قدم زده رفتی، در بعضی جاها از بر رفتی، در بعضی جاها از پایان. انمو پایان و برم برهمتی. همه وقت از بالای ناطاق قدم زده رفت. در اون صورت همون صدا باز وسیع‌تر و خوبتر میشه. تشکر زیاد. کلمه های صداناک ا در بسیار جا بین ا و او تلفظ شد که همونش درست است. تشکر. خب موفقیت. ماندنش چند ساله تو؟ 18. 18. خیلی هم با کمتر وقت است. احتیاط شو بعضن گرفتن نوت‌ها. فلسفه خوب گرفتی. چون که درونی سر بر رزوناتورها کانال‌ها هست. همونه استفاده برده تو نیستی. به هر حال 1 سال نیم سال بود در گرفتن همین نوت‌ها احتیاط شو. با طریق فلسفه گیر لیکن با آواز کلان نگیر. بسیار خوب. مبارک باشد. موفقیت. سلامت باش. تشکر زیاد. بارک الله. به من پسند آمد. موقع خودی جای طرز بیانت ابراز در ابرازت دوستی دیتالو نمی رسد. اگر تو پلشی سیاهی تونوک می داشتی و گریبانش می برداشتی، کاستیومت هم سیاه می شد. اگر کرته سفیدی آهری می پوشیدی و شلیاپ می ماندی و ژابو می بستی. ژابو بانتیگ نی و در روز است این می دانیم. اگر همون وای می کردی و انا تماما دیگر می شد. حاضر سرودت با این لباست موافقت نمی کند بچه. انا اون وقت ابراز پره می شد. بسیار خوب بود. با من پسند آمد. این با صحنه کی گذاشتی نه؟ خودت سرود رو نه همین طرزی من صحنه برآمدن و انا میزن سینه گرفتن حرکت ها و اینا کی یاد خودم همراهی ظفر عبدالعلیموف. ظفر عبدالعلیموف میشناسم نقض میدونم. بسیار خوب. آفرین. تشکر. یک چیز دیگر میگفتم استاد. یک بار موتاچای صدایم گذشته استفاده بود. در نزد استاد بسیار فالش خوندم همین نوته های فالست را. فرصت نشد بخشش پرسم. حاضر استاد بخشش زیاد. عذر. قبول. امروز بسیار بهترین بود. عذر استاد جان. از دفعه گذشته گوش کردگیم علاقه تماما دیگر خیل. اون چیزی که من میخواستم عموما همین وقتی که ما میشینیم در همینجا خیال ما با یک کسی براید که همین دقت ما همین خیلی جلب شود که ما چشم ما رو کنده کرده نتوانیم. همین روز من دیدم که یک نفری هنرمند برآمد که ما حقیقتا هم همین خیلی ما با جلب خود در آورد. رحمتی کلان تو به خدا خواهد آینده بسیار کلان داری. تشکر. یک چیز دیگر. یک چیز دیگر خونده میتونی باز؟ البته. خب مرحمت. فراگمنت. اگر در خواب میدیدم بناگتانتی لیلی هزار انجامی مجنون را با یک آغاز میکردم. نازنینم. خیرالله یک سوالم است. وقتی که همین سرودی لپس قطعی ظفر عبدالعلیموف یک جای کار کردین در همین سرود خیلی شکل نمود ترس چش از خودتون بود؟ چه شما در همین سرود کشف کردیتون؟ راستی اریجینال سرود رو همین در اجرای لپس یگان بار گوش نکردن ندیدم. دیانا انکودین و با تماما دیگر اصول اجرا نموده بودن. با من پسند آمد. من هم پیشنهاد کردم. از دیانا انکودینا بسیار همین اصول های خودمون رو وارد کردیم و سرایدم سرود رو. خیرالله میدونیم ما که در شرق زندگی میکنیم غربی ها از حافظای ما یک چیز فقط خوب قبول میکنن. این همون میلیزماتیکه که هست. این همون حاضر آن چیزی که چیزی خلقی خوندی نالچه ها همین نالچه ها بعض هم وقت موبا هست خواست ملتی موبا
برای من حاضر گوش کردم سرودی که مثال بهترین آوازخوانی دولت روسیه است و همه میشناسد، هم غرب هم شرق. لیکن یک چیز میگم، آینده به آواز خوب داری. اگر یادت باشد سال گذشته بود وقتی که تو انگلیسی خواندی، یادت بسته، هم جای بسیار خوب اشغال کردی. اونجا در حقیقت وای سرودی خودت بود، یعنی که آن چیزی که چیزی بسیار مشهور خوانده بودی، لیکن ما در همون خوانشی تو، در طرز شکل تو توی دیدیم. همین حرکت کن، بعضا اگر چیزایی که مثال پاپولاریزاسیون شدگی احتیاط شدن لازم. برای که یک چیزی که خودت اگر همونجا به نظری خودت، دیدی خودت اگر جا نکنی، از لبس به فکرم از اون اورجینالی که هست باید که خوبتر باشد یا که یک چیزی نوآوری باشد. برای من در این صورت من نوآوری ندیدم، فقط ارتیستیزم بود. خیلی یک جاش به نوته‌ای و گرفتی رنگ لبس میکنم گفتی، لیکن این چیزا به فکرم اینقدر خاص نیست. من آینده به میخوام تو در حقیقت آینده انشالله درخشان داری، همین نازکی ها به قطعی استادات همکاری کنین. خودت هم وقتی که یگان سرود انتخاب میکنی یا یگان سرود به تو پیشنهاد میکنن، حرکت کن آن چیزی خودته، یعنی که دیدی خودته، با آن چیزی که تو لایق هستی. حرکت نکن با آنها چی شدن، مانند شدن، از آن خودت. فهمو؟ تشکر زیاد. مبارک شود، تبریک. من از همین فرصت مناسب استفاده بردم. اولا که شما سالی گذشته، سال یکم آزمون جمهوری تاجیکستان وطنی عزیز من جای یکم گرفتیدم. خب امروز برآمد کردید، الکی من از فرصت مناسب استفاده بردم، از نماینده من معاون اولی وزیر فرهنگ جمهوری تاجیکستان، کنسرواتوری ملی تاجیکستان به نام طلعت‌خوجا ستارов، اتفاق کمپوزیتوران تاجیکستان و من ارکستر سیمفونی نزد دستگاه اجرایی پرزیدنت. یعنی که ما میتوانیم که امروز در همین سن و سال در آزمون‌های با نفوذ بیرون از کشور ما، یعنی که من همچون شما پیشبری مینماییم، همین قابل قبول باشد. ما یعنی به نظر گیریم، بابای گیریم، الکی آماده هستید، یعنی حرکت، درک موسیقی، آواز، یعنی حسیات، رژیسورا، پلاستیکا، یعنی ما یک چیز سازیم و همه کسا شما پیشنهاد نماییم. سلامت باشید، برای کار. تشکر زیاد. غیاس‌الدین، پس از چند لحظه شما باید بالای صحنه پروین هنرنمایی کنید. حسیات شما چگونه است؟ البته هر یک نوازنده، هر یک ایجادکار، هر یک اجرا کننده در دل خود، اشتراکچی در دل خود، یعنی به همون یعنی هیجان زیر میکند، ولی ما باید به این نگاه نکرده چه هنری که داریم عین حاضر باید در صحنه هنر خود را معرفی نماییم. شما الکی 3 دوره شو برنامه آزمونی پروین را گذاشتید، دور انتخابی و 2 دور در استودیوی تلویزیونی بهارستان، یعنی در صحنه کلان نزد داوران برآمد کردید. هیجان را الکی میتوانید که از دل خود نیست کنید در صحنه. وقتی که پیش از صحنه برآمدن هیجان پیدا میشود، وقتی که به صحنه میبرید همه چیز از یاد میبرید. ترس هم نیست؟ ترس هم نمیشود. در این جاده که معرفیگر شما صحنه پروین بود، چه برنامه آزمونی پروین بود، بر شما چی دادن؟ در اینجا دوستای نو پیدا کردیم، شناسای نو. غیاس‌الدین، ما بر شما برار میخواهیم. مرحبا. من جورای غیاس‌الدین، خواننده صنف 9 گیمنازیای رقم 9 به نام نظامی گنجایی باشم.
من امروز یک آهنگ دویت در تکمیلی سیراجدین جورایف یعنی با آهنگ با نام راحت می نوازم.
خیلی خوب عالی. لیکن ارتیستیزمت کمتر سوست است. این چیز یعنی که جوانی شما است. همون خونی بیقراری هست که شما آرام نمیگذارند، یعنی مضمون نمیخلست. لیکن به همون دایره چی نگاه کردن دور و دراز هیچ نمیشود. به این عموما باید وجود نداشته باشد برای خودت. باید با عموما نگاه نکن، بیننده خطی تماشابین خطی کار کن. فهمیدید؟ یعنی همون جوانی شما، انا همون خطی کار کنم. من این خیل بازی میکنم، من با این خیل بازی میکنم، میتونم سرم مونده بازی کنم. یعنی انا همین چیزا باید کردن در کار است. جوانی شما اینجا در کار است. اگر هم تو نگاه کنیم، یعنی تو غلط بازی کرده ایستاده کو. یعنی این خیلی هیچ ممکنه که یک تورینگ کنی و یک از یک تورینگ نمیشه. همین خلاص. یعنی وقتی که شما جوانیتون بازی میکنید یعنی اجازت هست. خوب شده است. این همون شوخی شما است که در همین قالب نمیگنجید شما. این بسیار عالی است. هر که هر زمان دایره چی با نگاه میکنه یا که او خطا میکند، مخصوص دایره تر بازی کرده نمیخواد خوش نکرده که آهنگ پخش نکند. همین خیلی است. دانسته کرده نه؟ خیلی خوب. کو یک چیز دیگر نواز. گل نیست. تشکر. маҳина пас аз чанд лаҳза шумо бояд болои саҳна баромад кунед, ҳунарнамоӣ кунед. ҳиссиётҳо чӣ гуна ҳастанд? мегуфтед ки зиёд тамрин кардед шумо? бале, ман хело тамрин кардам ва мехоҳам ки имрӯз дар даври сеюм ғолиби озмун гардам. шумо дар даврҳои минтақавӣ ва дар даври интихобӣ ва дар даврҳои аввал ва дуюми Парвин маҳорати баланди худро нишон додед. мегуфтед ки барои даври сеюм, даври ниҳоӣ чӣ гуна рақсро омода кардед? ман дар даври ниҳоӣ, яъне даври сеюм, рақси соҳибҷамолро тайёр кардам ва мехоҳам ки баҳри доварон пешниҳод кунам. рақси соҳибҷамол бароятон мушкил набуд? ҳаракатҳои мушкил дорад? бале, ҳаракатҳои хело мушкил дорад, вале ман мехоҳам иҷро кунам. пас мо ба шумо барор мехоҳем, зеро аллакай шуморо болои саҳна интизорем. навори шумо рӯи экран аст. хуш омадед. марҳамат. ташаккур. ассалому алайкум. ман нурова маҳина аз шаҳри панҷакен ҳастам. рақсе ки ман имрӯз тайёр кардам соҳибҷамол ном дорад.
جان در صنف چندم میخونی؟ چند ساله هستی؟ در صنف 11 میخونم 18 ساله هستم. بعدی ختم مکتب به کجا نیت داری؟ با انستیتوت صنعت. خیلی خوب. استادت کی هست؟ استاد من ادریس و زرینه میباشد. وقتی که حرکت های اجرا میکنی که مهینه جان، وقتی چرخ میکنی هیچ وقت به زمین نگاه نکن. منش بر جدای صنعت شما به موفقیت ضروری کن. تشکر. سلام. من یک چی رو قای کردنیم که کم در همین نامیناسیون رقص، یعنی در ژانر رقص، آهنگا موافق به همون یعنی ریتم های ضرب های رقصی پیشنهاد می شود. همین روز یکی از نمونه های بسیار خوب پیشکش گردید که آهنگ رقصی نیز ما در همین 2 روز یگانه دیدیم که همه پهلوهای رقص، همه اصولهای رقصی دیده می شود. برای انتخاب آهنگ تشکر. سلامت باشید. تشکر. محمد جان، شما در آزمون‌ها زیاد اشتراک میکنید. میگفتید که این برایتون کمک میرساند که عین زمان در روی صحنه چون برآمد میکنید، هنرنمایی میکنید، هیجان رو از خود دور کنید. بله، من در بسیار آزمون‌های جمهوری و بین‌المللی اشتراک ورزیدم. من این صحنه‌ها را دیدگی بودم و من هیجان ندارم. باوری چی؟ در خود باوری هست؟ باوری دارم. تمرین‌ها چگونه سپری گشتند؟ تمرین‌ها خیلی خوب با استادم ظفر عبدالعلی خیلی مشق کردیم و من می‌خواهم امروز خوب برآمد نمایم. شما که زیاد تمرین کردید، این تمرین‌ها در برابر باوری داشتن به خود و نبودن هیجان در صحنه به شما باز چی داده می‌تواند؟ من در صحنه به خود باوری میکنم و من علاوه‌مند می‌نمایم. سلامت باشید. چون شما سرود یکی از سرودهای واقعا هم مشکل رو انتخاب کردید، پس ما برای شما برای اجرایش این سرود قرار می‌خواهیم. الکی شما رو در صحنه انتظارند. خوش آمدید. تشکر زیاد. تاجیکستان نوری چشمان، منزلی آزادی من. سلام و درود خود را به شما میرسانم. من محمد جان رجب میباشم از شهر دوشنبه و من امروز برای شما و بینندگان سرودی پسنی نجژدا رو پیشکش مینمایم که این شعر و آهنگ یوگنی کرلاتوف میباشد. Наш мир такой огромный, висит на ниточке одной. На надеждою зовется, и верить хочется, так верить хочется, что эта нить не оборвется, и жизнь не кончится, не кончится. В часы, когда все бесполезно, нет на свете жить, на черной бездной, жуткой бездной нас лежит тоненькая нить. Она надеждою зовется, и верить хочется, так верить хочется, что эта нить не оборвется, и жизнь не кончится. О ней почти не помним лето, но стоит в юге закружить. Не то, что дня без нити это,
بسیار نغز سرودم نغز انتخاب کردی برای خودت موافق برای آوازت موافق سن و سالت موافق بسیار نغز ما دینا ایراد گرفتگی بودیم در ایراد انتخاب سرودها فقط باز هم سخنهای براتر مدنیت نطق تلفظ سخن با آینده اهمیت دادن در کار بسیار خوب سلامت تشکر زیاد همراهت کی آمدگی است؟ مادرم مادرتان مادرتان چی کار میکنن؟ معلمه هستند معلمه چی؟ در دانشگاه تکنیکی محمد آسیمی چی درس میتین؟ فن فنی معماری بهترین همین سرودی که حاضر خواندی بچیم شما با ستویکا در کار میکروفون دست به نگرفتن در کار نیست حاضر کمتر زجاتی داری باید رو چون که دست باید وسیع باشد فهمیدید کشاد این هنری اکتیوری است لکه اینجا با هست یک گرافه هست که بها میکن همین حاضر کم مایده خودت مایده است با کلون شدن در کار دست داره اینه طلب میکنه در سرود اینا فهمیدی آزاد باید باشی راه گشتن در کار خیلی یعنی که جمیدن در کار حرکت کردن در کار دیگر ما حیران شدیم آفرین تشکر زیاد من برای چی گفتم که همراهتون کی آمدگی است در خانه همین کار کردن در خانه کار کن مادرتان آمده باشند وقتی که یکم کنسر یکم جا برآمد میکنید میگن که میکروفون استایک بمونید اینش سلامت باشی بارک الله تشکر زیاد محمد جان من با همراهی من استاد میرعلی دوستی زاده من علیم جان علی بسیار نزد میشناسیم یعنی من کوتاه میگویم که بسیار آینده خوب دارد استعداد خوب دارد مثل آن نفری که پیشتر برآمد کردن گفتیم که از دوستان خودم از این شخصیت های شناخته کشور همون پیشنهاد به عمل میآورم که همین قسم از طرف وزارت و اتفاق کمپوزیتوران و مثلا کنسرواتوار ملی با آزمون های با نفوذ انا سطح بلندی دیگر کشورها پیشکش نماییم سلامت باشید تشکر زیاد شما در دور اول و دوم شو برنامه آزمونی پروین مهارت خوبی خود را نشان دادید میگفتید که امروز برای حیات دوبارون کدام آهنگ را پیشنهاد میکنید امروز من یک چند موسیقی را گرفته رنگ میکس کردم یعنی آمیخته کردید آموزش موسیقی ها میخواهم همون را نوازم و این دفعه من تیاری خوب دیدم شما هنگام نوازش حرکت های واقعا هم دشوار رو اجرا میکنید فکر نمیکنید که اگر این آموزش موسیقی ها رو با حرکت های مشکل آمیخته کنید شاید در جای خطا بکنید کسی که به صحنه میبراید هر کس هیجان میکنه که من کوشش میکنم که همه چیزی که من مینوازم به خطاگی با تماشابینان رسانم یعنی چون شما موسیقی مشکل رو انتخاب کردید زیرا آموزش موسیقی ها این کاری آسان نیست و از خود باوری دارید و فکر میکنید که اون رو در سطح اعلا پیشنهاد دوباره نگردونید بله کوشش میکنم از برآمد امروزه خود چی رو انتظارید من امید دارم که با دوران نوازش من محفوظ میشود سلامت باشید و ما نیز امید داریم که نوازش شما با آنها پسند میآید شما را الکی روی صحنه انتظارند مرحبا سلام علیکم خسرو زیادویف هستم ختم کننده مکتب میانه 92 میباشم من امروز میخوام با شما یک چند موسیقی که
میکس کردم آموزش موسیقی ها را با شما نوازم. میدونی وقتی که من گوش کردم از اولی موسیقی که سر کردیم من گفتم اوه آفرین. من گفتم این جوانا حالا که یک قدمی نو، یک دیدی نو، یک طبعی نو، بعد با رفتید کیم کجا دیگر جا، بعد آخر به
با یک فرازه اما یک قسمتی که بود با سر کردیم گفتم اوه چه خوب است. میدونی برای چی من این چیزایی گفته استادم؟ یعنی که هر یک آهنگ هر یک حسیات یا هر یک قبولی که تو داری از طرفی آهنگ و موسیقی و اجرایش باید که از آن تو باشد و یک چیز را ifade کند. یگان چی را مثلا دیدوله میشناسی میدانی از ایجادیاتش و دیگر گیتاریستایی که هست مثلا لاتین امریکانسا هست اسپانسا هست ایتالیانسا هست خاص به خودشون. لیکن دیدوله وقتی که تاجیکستان آمد وای آهنگ های مایه اسباب های مایه دید نواخت بعد حس کرد یعنی که звук یا آهنگ چی میگه صداهای و استفاده برد. اگر دیده باشی یک بسیار آهنگ های خوب دارد به شرق میگه وستوچنه شرقیانه کرده. مقصد اساسی من با این به تو یگان ایراد ندارم و پیشنهاد دارم. ما طبیعتی بسیار بیشت آرا داریم چه خیلی که جناب عالی میگوین درست است. بسیار جاهای خوشرو داریم زیبا که در قریب که در تمام دنیا ممکن کم باشد خیلی جاها. من میخوام که از همین طبیعت از زیبایی از من نمیدونم از محبتی که نسبتی یگان چی است نمیدونم به وطن به همین زیبایی های طبیعتی ما یک چیز سازی. انا اون میکسی که میگویی میکس همین است. سیاتی تو قبول کردنی تو به طوری نوازش و آهنگ های تو بسیار نقص سر کردی از فلکی یک چیزی فلکی سر کرد دوام دادن در کار همین چیزایی. یعنی که این اسباب ما نیست درست است لیکن تو همه خیلی کردی که اسباب ما شد آهنگ های ما یعنی که انمون آمیختگی ها همه این کار نمی کند. بسیار کم از در دنیا این کار میکردگی ها. اگر همین رویه کدی رفتنی باشی تو مکتب هم میخونی مکتب موسیقی؟ نه. اوه خود فعال هستی؟ کی استادت؟ استاد اولین من برادرم میباشد. آفرین. با من یک دو استیل فینگر استایل نشان داد. من خودم موزیک کردم. نوتای میدونی؟ نه. ایه قنت بزن. نباشد بسیار خواهش میکنم یک این تکلیف پیشنهاد است. خون آموز تو نوتای ندانی تو سلفیج گرمونی نفهمی بسیار دشوار میشد. نسلو خوب است لیکن با وجودیان این تکلیف پیشنهاد اگر خواهید دوام دادن. تشکر زیاد. من فکر کردم که تو خواندگی خسرو جان цифровка میدونی خی цифровка اکوردای چه میگیری دو ره می همین چیزایی که تو میگیری цифровка میگن بعد وقتی با ژانر استرادی بگیریم اگر همون цифровка میشد همون اومن نیاتو چخیل خویش داری در آینده همین سمت کتی رفتن به فعالیت کردن با بله برای این البته تو باید اقلا با کالج داخل شود اول با امریکاییش کالج داخل شده ساناتوی که از من استادان گفتن سالفیج گرمونی این چیزا خدا داد تو حاضر این چیزا رو نوخسودی لیکن این چیزا با از خود کردن در کار فهمیدن در کار بعد استاد دوبید نظرف قید کردن سیراجدین جورایف همینجا با یکی از استادهای دیدوله گویم میشد چون که دیدوله وقتی که با خوجانت آمدگی بود از سیراجدین درس گرفتگی بود. سیراجدین جورایف درسی همین بوی میگوییم که وقتی زدنی همین بسیم ها در دو طور این چیز موافق است و دیدوله مخصوص همین نوازش های مویه چخیل زدن در کار با طور همین چیزا آموخته در موسیقی خود استفاده کرده است. بنابراین اگر تو خواهش داشته باشی در این سمت باز کار کنی فعالیت کنی البته باید تکمیل تی دانشی خودت رو آمدی کار بر تو رحمت خانم. من کوتاه ابراز می‌دارم خسرو خطا نکنم شما تاجیکستان وطن عزیزم برآمد کردید در اونجا من طلاق نواختم. خب یاردمچی بودم. همین اثری که پیشنهاد کردی همین میکس کردی همش خوب بود انتخاب ناز بود اما این آزمون است که همین یک چیزی تکنیکی بلند اجراییش اینه که سرعتی میگن که الگرا پرستو گیتار همین چیزا طلب میکنند در آینده همین به نظر گیرید آزمون ها بسیار میشود یعنی که مهارت من چه خیلی که اینجا
устод Назариён гуфтанд ана испансо бисёр ҳамин чиза нағз истифода мебаранд, яъне маҳорати техникаи баланди иҷроиша дар асаротон истифода баред. Саломат бошед барори кор. раҳмати қалом. шукрона, хуш омадед ба даври ниҳоии шоу барномаи озмунии Парвин. Шумо либоси зебои саҳнавӣ омода кардаед, ҳамзамон дар даст сабад доред. Барои чӣ лозим аст? бале, ман озир дар сана рақси халқи русро мекунам. ва ин қошуқҳо, ин сабад ба шумо кӯмак мерасонад? бале, шумо метавонед қошуқҳоро барои бинандагони мо нишон бидиҳед? бале, ана қошуқҳои халқи рус. мегуфтед ки ҳангоми иҷроиши баъзе аз ин ҳаракатҳо ба шумо душвор намешавад, зеро қошуқҳоро бояд дар даст бигиред, сабадро дар даст бигиред, ҳамзамон бирақсед? не, ман омӯх шудам. яъне зиёд тамрин кардед? бале, тамринҳои шумо чӣ гуна сурат мегирифтанд? ман тӯли як моҳ бо бахши фарҳанги шаҳри хорух тайёрӣ дидам ва устодам Норгул Хурбомамадова аст. бо ой тайёрӣ дидам тӯли як моҳ. тӯли як моҳ дар як рӯз чанд маротиба мерақсидед? як ду маротиба рақс мекардам. ду маротиба дар як рӯз. ин бароятон мушкил набуд? яъне шумо чун тамринҳои зиёд кардед, фикр намекунед ки монда шудед ва наметавонед дар санаи имрӯз дуруст бирақсед? не, ман аллакай омодастам. шукрона, аллакай навори шумо рӯи экран аст, яъне шуморо болои саҳна интизоранд. мо ба шумо барор мехоҳем. раҳмати қалом. ман Мирзо Азизова Шукрона, хонандаи синфи Ф лицеи Оғохони шаҳри Хорух дар номинатсияи рақс иштирок менамоям. имрӯз ман мехоҳам рақси халқи русро ба шумо нишон диҳам. устодам Нургул Қурбомамадова, ман дар шаҳри Хорух тӯли як моҳ тайёрӣ дидам бо устодам ва бо бахши фарҳанги шаҳри Хорух.
شکرانه جان در صنف چندم میخونه؟ صنف 7. صنف 7 چند سال بود رقص سر و کار داری؟ طولی 2 سال. طولی 2 سال. میخواهی که در آینده در دوشنبه فعالیت با رقص بسیارتر بله. داشته باشه؟ من میخواهم که شما رو بعد صنف ختم نو مرحمت به کالج خریوگرافی دعوت کنم، بسیارتر نازکی‌های رقص رو به شما آموزم. دورتان کسبیتتان به هست این چیزو نیکی که در وقتی که اجرایش رقص این به استادتان داخل دارد. وقتی که با روی مول برآمدیتون اول چند نمود حرکت ممکن است که با اون روی مول اجرا کنیتون، بعداً با قشق وقتی که با کارین که سبدی که میگذاریتون کو همون نفهمیدم که و چی شما جمع آورسادیتون و چی بود گل چین سودتون یا لیزا گریبامی شما رفت گریبامی انم برای همون گریبو چیکم پروستا так جمع کردن نمیشود و یکم تر خام کوشش نگاه کردن در کار این چیزاش هست. نازکی بسیار است برای رقص تصویر کردن و پیشنهاد کردن با تماشابین که تماشابین باید چیز درک کند. اما اینه که در منطقه های دوردست این چیزای با صحنه میگذارن خیلی خوب است، خیلی خوب است. و در آینده شکرانه جان بعد از ختم نو مرحمت به کالج خریوگرافی بسیار نازکی های ما با شما می آموزونیم، یاد میتیم. фаррух айни замон пас аз чанд лаҳза шумо бояд рӯи саҳнаи парвин баромад кунед. мегуфтед ки ҳиссиёт чӣ гуна аст? ҳиссиёт на он қадар бад аст, вале ман ҳунари худро сайқал менам. аммо дар чеҳраи шумо тарс намоён мешавад. метарсед? Не. наметарсед? ман умедвор ҳастам ки ҳаяҷоне ки шумо доред барои шумо дар хуб баромад кардан дар саҳнаи парвин халал намерасонад. айни замон шуморо рӯи саҳна даъват мекунанд, мо ба шумо барор мекунем. از غمیش کی تو روز ای سنا نیتی سیر و سیاحت میکنا سلام علیکم از کمان. من فاروق رحیموف خواننده کالج صنعتی شهر دوشنبه به نام احمد بابخال کورس یکم. من امروز سرودی آرزوی من رو اجرا میکنم و آهنگی دوستنود علیوف شعری محمد غایب. برای زندگی جاویدانه تو را باید نگه دارد دلی من. برای زندگی جاویدانه تو را
کسی کی درد و غم در سینه دارد خیالم او همه گنجی ندارد کسی کی درد و غم در سینه دارد خیالم او همه گنجی ندارد غم و دردی تو باشد حاصلی من تو را باید نگه دارد دلی من غم و دردی تو باشد حاصلی من تو را باید نگه دارد دلی من چو دریایی روانی زندگانی صفا بخشنده بحری جسم و جانی چو دریایی روانی زندگانی صفا بخشنده بحری جسم و جانی نباشی تو نباشد ساحلی من تو را باید نگه دارد دلی من نباشی تو نباشد ساحلی من تو را باید نگه دارد دلی من تو را باید نگه دارد دلی من سلامت باشید بچه جان. در کدام شعبه میخونید؟ در شعبه سرودخوانی اکادمی. سرودخوانی اکادمی؟ چون که من از ثبت نوار دیدم اول سرودی مثلا مردمی خوندی بعد اکادمی خوندی و حاضر با سرود از ایجاداتی استاد شادروان البته دوست مراد علی. اگر آوازخوانی اکادمی میخونده باشید شما آینده نباشد همون شاخه اکادمی گرفتن هست کار کرده رفتن در کار مکتب خوب گذاشتن در کار معلمت کی؟ خواجه جنیدالله. جنیدالله ها. برای که اکنون من سرود اونجا کمتر نشان داد در سرودخوانی دوری دوم سرودخوانی اکادمی من بیهوده سوال رو ندادم. در اونجا تلفظی کشش آواز فرهنگی سرودخوانی مدنیتی کشش آواز همین چیزا حس نمیشد. برای همین اگر که آینده اکادمی خواندن باشه از سرودی خلقیت بسیار خوب. اگر که آینده کنسراتوار ملی آمدن خواهی اگر و یک تیکر کن که مثلا کدام کافدره آوازخوانی اکادمی است آوازخوانی موسیقی سنتی تاجیک است بخش مثلا مردمی دارد بخش کلاسیک ششمخون دارد نغز خون آیندت خوب میشود. موفقیت سلامت باش. رحمت. یک خواهشم است همین تنال نیستی آوازت چی؟ چی خیل؟ باریتون. باریتون. همین سرود حاضر اگر یک تون بلند خونی نمیشد میفهمی ها نوته؟ از کدام نوت تنال سر شدگی؟ نوته ری. ری. نمیشد می یک تون بلند کنی؟ او نه کشوتر میشد ده؟ تشکر زیاد همین چیزایی هم در نظر گیر. сафарали пас аз чанд лаҳза бояд шумо болои саҳнаи парвин баромад кунед. омодагиҳо чӣ гуна буданд? аз худ боварӣ доред? бале омодагиҳо нағз буд. боварӣ доред ки ғолиб меоед? бале пас мо ба шумо барор мехоҳем зеро ки аллакай навбати баромади шумо дар саҳна расид.
саломи худро ба устодон ва ба аҳли толор мерасонам. Сафарали Ҷалилов ҳастам. Аз шаҳри Ҳисор дар коллеҷи санъати ба номи Аҳмад Бобоқулов таҳсил мекунам ва ман имрӯз мусиқии ведон, толк, энимор, композитор пун Чарли Путро пешкаши шумоё мегардонам. سفرلی جان چندم کورس میخونی؟ چهارم کورس؟ امسال با کنسرواتوری ملی با کنسرواتوری ملی خودخواه داخل میشی. استاد کی؟ سرگی خرینویچ. بسیار ناز. همون مسئله نفس با وقتی که همون پاساژور به میریکو تو معلوم که سال نفسات نرسید است. همین چیزایی کار کردن در کار. مایلش این چیزایی که وای طلب میکند مهنت زحمت همون وقتی نفسای تقسیماتش با وقتی رفتنی پاساژ با همین چیزا با اهمیته. مایلش اومدی کار. محمد جان
шумо пас аз чанд лаҳза бояд болои саҳнаи Парвин баромад кунед. ҳиссиётҳои шумо чӣ гуна ҳастанд? дар дил камтар ҳаяҷон аст, чунки ман хеле амин баромади даври сеюмро интизор будам ва интизорам ки ғолиб мегардам. баъзан вақт дар саҳна ҳолатҳои ногувор рух медиҳанд. Масалан, дар баромади гузашта яке аз иштирокчиён ҳангоми навохтан тораш канд. Шумо фикр намекунед ки бо наи шумо ягон чиз рух бидиҳад, не? ман боварӣ дорам ки бо наи ман ҳеҷ чӣ намешавад, барое ки най асбоби торӣ нест ва ин асбоби нафасӣ мебошад ки аз ман вобаста аст. фикр мекунам ки омодагиҳои шумо боиси муваффақиятатон мешавад. мо ба шумо барор мехоҳем. шуморо болои саҳна интизоранд. хуш омадед. Ташаккур. аввалан салому дуруд бе поёни худамро ба доварони азиз мерасонам. ман Ёров Муҳаммад, хонандаи синфи даҳум дар мактаби интернати миёнаи махсус санъати ҷумҳуриявӣ ба номи Миратулло Атоев таҳсил мекунам ва имрӯз ман мусиқии бо номи Гулчин ки оҳанги Ёров Фирдавс мебошад ба шумо пешкаш менамоям.
дилноза шумо аз шаҳри кӯлоб ба шоу барномаи озмунии парвин омадед ва либосҳои чакам ба бар кардед. аллакай маълум аст ки шумо барои доварон рақси кӯлобӣ пешниҳод мекунед. чунин аст. рақсатон чӣ ном гирифтааст? рақси ман номаш рақси кала мебошад ва ман ба доварон пешкаш мекунам. чаро рақси кала ном гирифтааст? ба хотири оне ки бо сарам зиёдтар кор мекунам. ин рақс ҳаракатҳои мушкил доранд? албатта. яъне рақси озмунӣ аст барои даври ниҳоии шоу барномаи озмунии парвин мувофиқ аст? албатта. мегуфтед ки рӯи рақсатон чӣ қадар муҳлат тамрин кардед ва онро кӣ ба саҳна гузошт? онро муаллима фирӯза ба саҳна гузоштанд ва худам тайёр кардам, вале 2 ҳафта ин рақсро ман тамрин кардам. 2 ҳафта муҳлати кам нест барои дар даври ниҳоӣ иштирок кардан? албатта муҳлати кам аст, вале ман кӯшиши худро карда аз худ кардам. пас мо ба шумо барор мехоҳем ва фикр мекунем ки ин рақси шумо боиси муваффақияти шумо мешавад. дилноза аллакай шуморо рӯи саҳна интизоранд. мо ба шумо барор мехоҳем. ассалому алайкум устодони бузургу азиз. ман хоҷаева дилноза аз шаҳри кӯлоб, донишҷӯи донишкадаи технологӣ ва менеҷменти инноватсионӣ дар шаҳри кӯлоб курси дуюм таҳсил мекунам. имрӯз ман як рақси зебои миллии хатлониро пешкаши шумо мегардонам, вале ман дар ин ҷода устод надорам. агар ба хатогӣ яке роҳ додам, пешакӣ аз шумо узр. ҷон хело хуб иҷро кардетон. рақсо барои
خود فعالیت نمودن این شما برای که با تلویزیون اومدید خوبتر میشد که نزد یک استاد بمیستادید برای که این برنامه تلویزیونی هست خوبتر میشد که نزد یک استاد میستادید بعضی حرکاتتون خیلی زیبا هست لباس های شینم داریتون خیلی زیبا و کوشش کنید در آینده که برای برنامه های تلویزیونی نزد یگان استاد رفته بعدا اومده خودتون رو نشان دید سلامت باشید. самандар айни замон шумо бояд болои саҳнаи парвин бароед мегуфтед ки тамринҳо чӣ гуна буданд тамринҳо хеле нағз буданд бо устодон машқ кардам ва имрӯз пеши доварон студии қасам пешниҳод мекунам ки аз шеъри муҳаммадзамони фирӯз ва оҳанги тобиши лолӣ аст ин суруд суруди озмонӣ аст яъне ба озмуни парвин барои даври сеюм мувофиқат мекунад фикр мекунам ки барои ин сурудро иҷро кардан дар таҳияи суруд ба шумо кӣ кӯмак расонд муаллимам лола азизова шумо муҳлати кӯтоҳ доштед барои омодагӣ дидан дар ин муддати кӯтоҳ ба андешаатон тавонистед ки дар рӯи суруд хуб кор кунед онро хуб азбар кунед ва он ҳиссиёте ки дар суруд аст ба тамошобин ба доварон расонида метавонед фикр мекунам ки кӣ метавонад самандар шуморо аллакай болои саҳна интизоранд мо ба шумо барор мехоҳем марҳамат рахмат مادرم ستاره شامی تارم از شبم عطری بهاری ای وطن جانان وطن ای وطن جانان وطن من самандар ҳоҷиев хонандаи мактаби мусиқӣ ба номи муҳиддин аминзода синфи 6 имрӯз ба шумо суруди қасам ки ба шеъри муҳаммадзамони фирӯз оҳанги тобиш ҳилолӣ аст جلالو بشانت قسم با پاکی رودی روانت قسم با کوه و با دشت و با دامانی تو با مرغی بلند آشیانت قسم که جان و تنم را فدایت کنم همه هستیم را به پایت کنم که جان و تنم را فدایت کنم پایت کنم قسم قسم به نامت قسم ای وطن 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 به نامت قسم ای وطن زرینی تو من آمادانی زمانت قسم به قتلان و بلخ و بدخشانی تو به خود
نفشاند قسم به پیرانی با علم و کانی حیات به فردای نسلی جوانت قسم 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 به نامت قسم ای وطن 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 به نامت قسم ای وطن وطن ای مادری از طاقت تحقیر خسته وطن ای شهچناری از شمال جلبی شکسته زی بعد 100,000 سال علمهای تو بد یادم رسند فریادت خواهم کرد وطن با نامی تو با ننگی تو با عشقی مجروحی نبردی تو به جای عاشقانی غورم مگو شرمندی تو پینای شهرت و شانی تو را بنیاد خواهم کرد تو را آباد خواهم کرد به گنجی گوهر باری پاکی زد به جانت به جانت به جانت قسم به هر برگی سرخی گلی لالت به آرمانی خوش خفتگانت قسم که جان و تنم را فدایت کنم همه هستیم را به پایت کنم که جان و تنم را فدایت کنم همه هستیم را به پایت کنم قسم قسم به نامت قسم ای وطن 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 به نامت قسم ای وطن قسم قسم به نامت ای وطن قسم قسم به نامت ای وطن قسم قسم به نامت قسم ای وطن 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 به نامت قسم ای وطن бинандагони азиз баъд аз хотимаёбии ин суруд даври ниҳоии шоу барномаи озмунии парвин низ хотима меёбад ва пас аз баҳогузории доварон ғолибони соли 2021 маълум мегарданд ва мо чорабинии тантанавиро бо иштироки ғолибони шоу барномаи озмунии парвин дар соли 2021 интизор мешавем.